كونوي وإذا كنت اسمو قولن المغاربية تزارة تاكي تسنات إيقنطقن ستمازيغ ثاونديني أزول فلاوان مرحبا سوان السلام عليكم. أقلاغ نوغا لد ساقي وكنا نهضر في يوثن تمثلت ثمينوث ساقي أد نهضر في الهضور بلا لساس الهضور بلا الميزان إدي لان سكراي مضبرن وذفو نتمورث ان الجزائر اللي ضغا قروي نسن الى مس كعوان ان غلاف يسلن dans l'information الى مس حداد اسلوين الاف سي او اكو مسهل ان غلاف الامور من برا نتمورث الجزائر ثلاثه يجي اسمانيه يجي اتصل الهضور اذنان اما كان نقارن ويقدر اسمو قولن تسرثيث نتمورث الجزائر الهضور يجزاذن في الحدود نسن ذو الهضور ونسعر الميزان ذو الهضور يدي بروفوكين الطاس نتريريث اما ذي لي ريزو سوسيو ذي فيسبوك نا ذي تويتر نغ ذي يوتيوب نغ ولا ذي قزنيقن ذي ثمورثن الجزائر مذانين وثني عجيب على الحال ماشي كان ذي ثمورثن الجزائر غاسا كذا مادن سمكتيه ايني دينا مس مسهل ان غلاف الامور من برا نشتاقي يستحس الطاس مام وكادي قصدان دي ثمورثن تونس ولا الجيران دي ثمورثن المروك ولا ضغا ياك الطاس نتمورا النظام الهضور كي اكني دني الطاس يجرحن قمذانن جرحن ضغا سورتو غادي الصوره ساعات ثمورثن الجزائر غير برا ثمورثن الجزائر توسن اماكن الديسكور الناس الهضور الناس ساعات ازال الطاس يسعان الميزان سيزيشني إوا كنا نسمكتي ثيم سلاقي هي اني غد نهضرها في مستوى الخطاب السياسي نهضر بلا لساس بلا الميزان ياكل لا ميديوكريتي دو ديسكور بوليتيك اللي ثمورثن الجزائر إوا كنا نهضرها في مسلاقي لن يذنا شرين في قاون الحرمه ذاكي غوري حليم محمدي مرحبا يسيك ازول فيك الحسين ازول ديسواني في المغربيه في سنه ازول على السلامه هذه اللي يذنا ثمورثن الجزائر سعيد مليكش بالقاسم ذا سلماذي السداويث وزغيرة ما إلا يذنا غالا سعيد مرحبا يسيك هذه اللي يذنا ثمورثن الكندا احسن موسي ذاغن دا قداش اللي تسرتيث احسن العسلامه يسيك تنميرتي مثل ميذنا الو وي الو العسلامه الو يدي حسين مرحبا يسيك احسن اوكي هذا نتوريك سليغا دونك ازول فلاك حسين ازول فلاون الكل ديالنا اي بي ازول وكذا تسمع سيستير كلين اي بيانفوني ا نوز انفيتي سور لا شين المغربيه صحيح تعطيك الصحه قيم يذنا احسن ثاني ميد اللي يذنا حليم ثولاظ كنا كاين ولا اين ضران ذي الويكاند كي اكون دي ديكلاراسيون كي شو كان بالك انه حد نزر الفيتيا كاع نتخمنا سيرا ميزاويه دنوغ عبد القادر مسهل ان غلاف الامور من برا الجزائر ويفارغ مكراي السمساوي ثالوث بوذ من الجزائر دي توف خصن دي ثمنيليت تنكاروث نترفعت نتموراي الدوكلن ان دا غدي يفكا غوال سي يمثل ثمورثنا لا معنى وريلي ونيز ديف كان تمزوغ يمي لا دبلوماسي تزايري توغال غير ذفير ماشي دي زليا ساكن ثورة ألا يسفجو غير النوغ ذاك انت مورتن الجزائر ذا نتساد إيتيك جديد نتذمسان تفريق أوري وين تسيفن ديال الجيرانيس يرنا ذو قواليس أوري حزف ذاك انت مورتن المروك لا تجار دي لا دروغ عينانية ذي نور لا قد يفقد قميغ ونغلاف الأمور من برا لا معنى ذاك ولاني سرثيا ظحر نون إذ دي صندقن إمي ثمورتن المروك ثوغال ذا نتساد إذ القفلان تمورا الجناس ذي تفريق وتحصل أي مضبرا وذافونا أمو قيرقوش ذي ثاغوشت Maroc compris, parce que très souvent les gens nous comparent au Maroc, mais Canouelo. Les banques marocaines, on sait, c'est le blanchiment de l'argent du hashish, ça, tout le monde le sait. Et ça, c'est des chefs d'État africains qui me le disent. Si c'est ça une banque, ماشي donc واحد ما يخلعنا personne. Et le Royal Air Maroc, elle transporte autre chose que des passagers. Et ça, tout le monde le sait. Nous, on n'est pas le Maroc, on est l'Algérie. On a un potentiel, on a de l'avenir. Nous sommes un pays stable, nous sommes un pays sûr. Je vous dis, c'est pas nous, c'est les autres qui le disent. Doing business aujourd'hui en Afrique du Nord, il n'y a que l'Algérie. Ni l'Égypte, ni la Libye, ni la Tunisie, ni le Maroc. L'Égypte. مساهل لا توالم ويسلا غي مسلاين ويحيى والسني عداني دينا ذاك انت ذا مسان الجزائر ثبوض غير القاع
أقلاق في جحيم. سي الجهة النظامي مضبر نذافو ياكد الباترونات كريارسن ذاك ولاني مسنون علي حدادي فقد دي سوسميس ويرغ الصرف يتبون وينايس ذاك ذنتسا إذ البريداتور ومازال معطوبلو الناس تفلاسي عفو ربي ينادي ذو كواليس إغويال يارسن ألم كران أسمري فاك ولي مدخل الكوريا. ont essayé de nous présenter comme des prédateurs. Je dis bien prédateurs. Le prédateur, c'est lui, c'est pas nous. إثمور الجناس ثلاثة يحريشن ذي الدولة ذي المحال أتوكلن إمن ولا ثايلوث نغ لي ميديا لا ديفونس ياكذ السلاح ياكذ لا دبلوماسي ذي ثمورث النغ ويدان يغال ذا نغلاف ويدان يغال غافو قارون بكذو ذا زايريا السينيض نجران يرقزني حداذن بوال إثن تفرون إمي غالا سدو العناية بوكاذ إذ تظلون. تنميرث إنصيرا في جيتياكي حالي كنت هي ميدان نزوار ثوالظ يعني تصريحات ثقياكو. ديماري سون غلاف الأمور مباراة كي سونسي دوني ليماج يأدي في الصورة للجزائر عارف مورا مباراة نظن نسوالي ساكي لا ميديوكاريتي كني تقارنا كيف. اسنا دنيض الجيري ثمور في الجزائر تسنقل في مزوره ذي الجنس ذا شو تسعى الجزائر ذا شو نخدم عندنا فينا كني قارنا كن لي 1000 مليار دولار. انا نروح على الماروك اللي دي ميغا بروجي ديزيرتي كي تي ديستيني للجزائر نثني في خدمه تروح هذا لي بونك ماروكان نثني تكتفون لافريك تروح هذا رواندا السيكتوري توشي في الماروك il fonctionne très bien après par jalousie par wina اديني دي تيرو كمي كذاكي كي نسون با سونسي تسوى بذرن سو شعبي الور لا اوتون كو مينيستر دو ليكستيريور نا دي زافير étrangères كاين جو كاليفي سا دون اونت عند نسوالي تسكن لا ريسبونسابيلتي ايمن ولا وين ديوسان اسفكن ان بوست مالوريزمون وثيستالر ادنوغال اروين دينا حداد c'est un règlement de compte simple et joli. Et Miguel Tebboune a des réponses d'hier. C'est une question. حداد يقارك nous sommes des constructeurs. Des constructeurs نخدم l'autoroute est-ouest يقلن c'est un symbole de la corruption. نسيت يخدم نسيت يخدم ناكويا. C'est un symbole de la médiocrité. عندما مازالو تكفي راه ميم با. يا نروح نكيد كتزر. Et l'état des lieux ذا شو فهمت. Nous sommes des constructeurs, nous ne sommes pas des prédateurs. Tebboune n'était pas prédateur, ce n'est pas pour le défendre, mais Tebboune, par règlement de compte, il décidait d'avec Skere Koraï. Il décidait d'avec Skere Koraï et apparaît une guerre de clans. Les clans يختارون تا حدد دغا دي لا كونفيرونس يخدم دغا مجموعه ديال الاف سي او يا ومينا 3 ايام هنا دابا كاين تبون دغا غني كيسر كان خاطر كساس كان تمورا كاين مورسون تمورا ديال نادي الجي ان كاف انا الخدمن انا ستيتو المانجمنت هنا كيكسنا 5 قطاران يرينا هذا قطار بون بعد خصنا لي جورناليست هنا ماشي كاين داش تاكي غني كيسيلا تصل الحوايج ودينارا دونك كل نزراره يعني نفسي لونيفرسيتي ديتي دو لاف سي أنا وتحضر par simple hasard 200 hauts responsables d'administration 50 parlementaires et 8 ministres il a توانشتا دونك le gouvernement واقي ماشي في الفورم دي زونتربريز كيف توالي في الجوفرنمون فرضنا لا حنا في حنا والبراني سامحنا فكيرنا صحيح حليم سمح لي نروح نسقسي نظر راي نمس سعيد مريكش بالقاسم هذا قال الزول فلاك على السلامه الزول فلاك في كنتنيغون دينيغ الزول فلاك لا كوبري دي مزبوطين اعطيك الصحه اللي بعد على موال مرحبا سي ماس في القسم كشينا تسمك كان داس ايثيك التمزاروث ديال ديالنا ان شاء الله ماشي تنكاروث قالك السليط دي هي الفيديو كاع تخدم الناصره ولا ثوالظ يعني شحال وياكي لا تلحوا لا فيديو كاين نمسهل ولا حداد امشي يعني شنو القرايه نكتم زواروث كان كي يعني في التصريحات تاعك سير التصريحات تاعي اللي هي بليزيور ابروش باش تنطمقلو déjà premièrement une approche ama qui devrait zone le niveau de discours politique. Là, une autre approche, c'est le contenu du discours politique. Là, la troisième approche, c'est
l'objectif dans le contexte, c'est l'objectif du discours. Alors, la question du niveau, c'est حلمنا بالسنين يسميروح هذاك النيفو يسميروح هذاك النيفو la question اللي كتقارن la question c'est une question de contexte. Cela مسياهل par exemple l'administration اللي جا مازال يزري ولا مازال يتخمم اللي با actualisé le pouvoir n'est pas actualisé مازال يتخمم في les années 70 في les années 80 يغير المازال ولا شي ريزو سوسيو يغير المازال ولا شي لا رياكسيون يغير يهضر كان محجز تلقى واحد مي غادي نقسم فهمين في الحاجه ديالنا شاك اكت لا كيسيون كي سون بوزي اي غادا ايمانيتي ديالنا اي غادا موموني اسك فريمون ساهل يزري ولا بلي لا قال ديالي خاطر واش يقال بلي لا قال يزري ولا بلي لا قال ديالي خاطر سيدو بلي زرا بلي لا قال ديالي مي ناتي باسكو سي ان بوفوار كي بونس dans la logique du pouvoir, ce n'est pas dans la logique de l'État. C'est un pouvoir qui pense dans le cadre du pouvoir. La mentalité du pouvoir, ce n'est pas la mentalité d'un homme d'État. Vous voyez, le pouvoir, le pouvoir, c'est أفهم في ديننا ضايع زايد للميسيون بالمعروف واحد الساعة كيف يعني الأنظمة اللي تجي يعني بون لاسيد داروا بالليل إيرا معروف بالليل الساعة كل الليل الناس بغانا زينين بالليل كل الليل كي بلاسيونال نفتينيو وزميلات واحدة في السنغال عينات ما تعرضنا في المعروف باسكو تستعمل كل لاني ديالي فكي سكنز يعني أنا حدد ليش هذاك ديال حدد ديجا المونطاليزاتور اللي تخدم هاك القناه القبائليه ادوني خدمه تشكو تسمع اني تخمم السب كونسيونسي ديالنا باسكو لي فريمون امباليزاتور اي دوزيام دي شوز لو ميساج حدد سي بيان كو دو دير ولا نروح لكويت ازينا بيون بالبارلمون معايا يغلى في نتي البارلمون les ministres qui ont حسابين بلا FCU ماشي البرلمان الجزائر les ministres رابون لي كيستيون معلمين وقال لي ديبوتي نصحتو لهم الجزائر وقال لي ليجيسلاتور الجزائر ليجيسلاتور الميساج شي غادي ديني زعما كون نحكم انتو مثلا هذا شي غادي انديريكتمون غادي من لا زعما كون هوايه غادي هو خموس سي ان ميساج بسيكولوجيك من الشعب تسمع قلال نكون نصحتوها ما الا زيكو تومي المال تبون بنصعب باش هي غا النيا والبليل نكون بصح قدر تعمق الغوضه اتويني من مع دينا بوزانستون ومن بعدين يعطيك الصحه سعيد قميدنا صحيت قميدنا ثواد نغال غوريش نروح حد نزار احسن موسي يذنا قلا وي حسين نقلي احسن تصيدي قارن اماكن نسهل عاوز دي صوت نصام الزوغي وكنا تجيني الهضوره كي مش يعني صحتي يعني Voilà, Chadnina Hussein, je crois qu'on a atteint le paroxysme de la médiocrité et de la provocation. Mais là, ça laisse à désirer mais là, ça ne marche pas, Hussein. Mais là, au niveau de la justice, les sentences sont injustes. Je dis bien au niveau de la justice, les sentences sont injustes. Mais là, l'informel, la corruption, sont arrivés à leur paroxysme aujourd'hui. Cela veut dire tout simplement, Hussein, que les médiocres ont pris le pouvoir et que la médiocrité règne au pouvoir. Les médiocres ont le pouvoir, la médiocrité, c'est que c'est rien. On dit sous le règne de la médiocrité, la moyenne devient une norme et la complicité dans l'échec domine Hussein. Le mensonge il est aujourd'hui devenu la drogue du pouvoir. Il faut bien que les tenants du pouvoir fassent avaler d'une manière ou d'une autre les couleuvres, les mensonges au peuple. C'est pourquoi, par manque de conviction, par manque d'arguments, dans de telles situations, dans des situations de panique aujourd'hui, ajouter à cette illégitimité, je dis bien, de ceux qui nous gouvernent, l'illégitimité qui les caractérise, nos gouvernants disent du n'importe quoi et de n'importe comment. Essentiel. Oui, allô. Oui, allô. Oui, c'est Racha. L'essentiel, c'est de dire on est là et qu'on veille au grain entre parenthèses.
dans la langue, je vais poursuivre un petit peu pour expliquer la médiocrité. Avant de répondre un peu à la question, Hussein. Dans la langue de Molière, on désigne la médiocrité par ce qui est moyen. Notre système, il encourage l'accession des médiocres et des incompétents au détriment donc tout ce qui est excellent on l'écarte. سمح لي احسن جوست مو دغا قوالا كي دغا بالذات لان وكادي دي قانون ما كاين هذا فواكين تورا الحكومه كاين بوتفريقه يسلسوا اذا كي دغا ويجيون فلاله ديال نقم قانا كي هو كاين زكا دينين لا جينيراسيون ثان كارو اين عندنا ناكل دبلوماسيه تو بوتفريقه. Bien sûr. Effectivement, Hussein, je crois qu'on est je suis en train de notre système, il encourage l'accession des médiocres et des incompétents au détriment du bon et de l'excellence. Pourquoi? C'est une façon à lui pour maintenir le cap et pour faire et se faire obéir, quitte à ce que le pays tout entier pâtisse. Ça les intéresse pas, les intérêts du pays. C'est la raison qui a fait que nous sommes arrivés là où nous sommes à Seguin. Hussein, aujourd'hui, à Seguin, on a toutes les difficultés du monde à nous en sortir de ce labyrinthe diabolique. C'est un vrai labyrinthe diabolique qui nous ont construit machiavéliquement, hein. Le pouvoir à coup de soit je suis venu le labyrinthe venant à coup de milliards et en recourant aux différents matériaux nous connaissons باش نوخا من نساود السيما تبريك لي اجور تو نساود les mensonges les menaces l'excès de zèle la violence et tout ce qui gravite autour de la médiocrité. Donc, je me référais un peu à ta question. Si je regarde uniquement les deux dernières interventions politiques, l'une venant du ministre des Affaires étrangères, M. Sahalagin, lequel, Hussein, nous l'avons tous vu. D'ailleurs, j'ai écrit un petit bout, un mot sur Facebook, et non, sans retenue aucune. Il oublie qu'il est diplomate algérien, il oublie qu'il parle au nom de 42 millions d'Algériens, il oublie la grande histoire qui nous lie à nos frères marocains, égyptiens, libyens et tunisiens, il oublie que nous sommes aussi africains, il s'est appelé comme ça, avec malhonnêteté, sans retenue aucune, à discréditer les pays à les considérer comme des républiques bananières, à traiter notre frère le Maroc de pourvoyeur de drogue et à placer l'Algérie, comme il le dit ça, et voilà l'Algérie, le seul qui émerge au-dessus de tout soupçon politiquement. Il considérait le Zaïre comme étant la Chine de l'Afrique sur le plan économique, qui est à mon sens l'intervention de Sahel, la dernière intervention elle n'est pas seulement médiocre, Hussein, elle est insensée, mais elle est à la limite d'une déclaration de guerre avec nos amis et frères marocains notamment. Et à ce niveau, j'aimerais juste appeler, puisque l'occasion m'est donnée à travers votre langue, la sympathique chaîne Al-Magharibia, à laquelle on souhaite longue vie. Je dirais à M. Sahel, allô, vous m'entendez, Hussein? Oui, تفضل. Donc je dirais à M. Sahel que majoritairement, nos révolutionnaires, nous ont laissé la consigne pour la construction du Grand Maghreb. Et donc, nous y allons. Avec M. Sahel et ses compagnons, où sont M. Sahel et ses semblables. Nous allons y aller. Le deuxième exemple, justement, auquel je voulais faire référence, c'est les déclarations du premier responsable du pays, à savoir le chef de l'État, qui invite les journalistes à, si vous voulez, à aimer le pays, à défendre le pays, à écrire du bien sur le pays. Là aussi, nous nous demandons, est-ce que c'est bien le chef de l'État lui-même qui a l'honneur de faire cet appel, chose sur laquelle nous doutons à Hussein, ou bien ce sont ceux qui l'ont pris en otage et qui voulaient encore une fois exiger indirectement de nos journalistes de présenter la patte blanche à la veille des élections. Et à ce niveau-là, je crois qu'à mon sens, il appartient aux journalistes de revendiquer le statut d'homme libre, encore une fois, d'homme qui devrait relater rien que la vérité et de le dire quel que soit X, parce qu'ils sont, encore une fois, les yeux noirs, ils sont les yeux du peuple. Donc il faut absolument que les journalistes ne s'abaissent pas. C'est là où justement je crois qu'il un journaliste, c'est pas un journaliste, c'est la parole du peuple, c'est la vérité qu'il devrait relater. Maintenant, oui, ça va très bien, madame la marquise, tout va bien au niveau du pouvoir, etc., etc. Je crois qu'il faut absolument qu'on revoie cette façon de faire
فنمير تحسن se réveille. صحيح تحسن قميذنا حليم أدنو غالي كوار جوستومون تصريحات ما اسم الساهل اسكو ضغط ستوثيكتو اما كن العوايد لا ديبلوماسي ولا قرار يخدم كاين مساهل سورتو إن يكسب il n'est pas né de la dernière pluie. Sahel, il était déjà ministre des Affaires étrangères, il n'a pas commis de gourde. Donc, c'est pour détourner, qui n'est ma lecture, c'est pour détourner les yeux des activistes, des Algériens, qui عايشين في ثمورت. هو كنت قلنا راه لي فري بروبليم راه لا كريس سوسيال تاع الجزائر نا روينا في ادي كري اون بتيت كريس ديبلوماتيك مي نتا il a dépassé les bornes en traitant le gouvernement marocain de baron de drogue. خدمت يعني 63 خدمت سكاكي ناند بلا ثاني المروك تكشم في 63 في 75 لي دو كريس سيتي با سيميلار في 63 ما خدمن سازنيني ونسايوار دي تراديسيون دون لا ديبلوماسي باسكو اون ايتي مرني نقول استقلال في 75 لا نسى شاف دي تاك ايتي فريمون اوتوريتير بومدين يهضر الجامعه العربيه يساعد في رسالة تموره ميثوره للجزائر الفو دير كان با دالي الجزائر ثوره كاع اللي فابل التصدي قالنا ما كان اللي ابسونت لي فرا اللي ابسونت فريمون باسكو يغار اون با ديجا الجزائر سوا شفت توسن سواسنس الي سوا ديزون لاربيتر في لي بي افريكان اسمها في لي كريز اون سوليسيت الجزائر باسكو سا اون بون ديبلوماسي مي سي ني بلو الكا عندي سوالي ثورة سوليسيتين الماروك نا الجيران في مصر نا في تونس بعد نسى بار جالوزي بار بور باسكو هاد الناس مكتب لي مساهل مساهل لا ريسبونسابل في كوميتي افريكان هذا انت زيك اتفقوا على الفريق بعد ثوره سنيتي دران جوستومون دي ديكلاراسيون مسهله هنا كيك وعرن نقارن يعني وقيل اسمو قلت سرتي ثما كن ينايك الحوايج كي ماشي كاين تدي قارن سي تو الموند كي دي سا نو بيغ كو سا ينايك سي لي بريزيدون لي زيتا يدي قارن سي غراف كومام كوم ديكلاراسيون إلا كنزر ثوره الماروك كيس وين سكني دير من فريمون الماروك ناعي لا دي ميغا بروجي الا دو غروند كونستركسيون الماروك ساعه 10 مليون دو توريستيز دي ساسن عرف مورتيس il suffit التوريزم كي كان زمر تاع كشتا مورتيس مي ان صارت با لا تاع ناك on prend un petit truc les hôpitaux du Maroc ils sont à la qualité mondiale c'est vrai c'est la chirurgie esthétique ils reçoivent plus de 2000 patients and la seule intervention elle coûte 6000 euros donc il a كنظر l'économie le Maroc d'un autre angle ماشي سي با دي بارون ناقد ستنفو بروبليميك فادي كري مسهل بور ديتورني لي زانتونسيون باش تسيدي ورا ان كري سوسيال دي ثمور ادنو على مس جمال كعوان انا غالا في يسلن ان ياك دي ديسكور قد يخدم انت داغن ان ياك اماكن غادي تصيد يقارن جوستومون رمي واقيلا ساكي تقل تمزورت غاتي سنتي ولا يهضرد ويهضرنا تعرف لا تخفيليت تصيد يقارن اش يهضروا السيده كي ويفهم ماذا تفهم شو ديقار انا حد نولي صوت بيضاء قد ومن بعد نهضر في الناس نتاع اليوم هاد التلفزيونات ساهمت في وضع مشهد سمعي بصري جزائري محض نذكر لكم المثال كاش واحد دوك اللي يروح للساطل ويشوف الجزيره وهذا برك يعني مكسب كبير تلفزيونات جزائريه محتوى جزائري خلوا لها الوقت باش تكبر بالقانون والقانون راهو ساير والان في صاعدا هي سلطه الضبط اللي تسمي البصر اللي تستكلف بهذه القضيه وبهذا نحن فخورين بالصحافه الجزائريه رغم يعني اشوف يعني لكن هذا فواقي وقاذ وقالت لا يكثر اللي وقال النهضور يسعى شطوح الحريه تقوذن الجزيره اخذت تفكا اول ادنس ميكفي كان دوبي 2014 26 كوتيديان et 34 hebdomadaires et une télévision غلقت
سي غراف. يهضر في الموديل ايكونوميك ديجا دون اون اوتر ديكلاراسيون عندك يقاري الفور فوار الموديل ايكونوميك سوشي تدون لا بيريس دي ثمورث لا ريغولاسيون د لا بيريس الكترونيك دعاني لا ايفوكي. الا قد نهضر في ثلاثه مثال. كعوان كي était rédacteur en chef de Moudjahid depuis 85-2008, je pense. Puis, par la suite, il a étoffé l'édition et la communication et la publicité. عندنا وكيف لا كريز. En 2014, عندي تغلق لي جورنال يقراكم il faut revoir le modèle économique. ذا شو البوتيس سي كو il sert la ceinture في لي جورنال, il sert la ceinture في لي سيت الكترونيك, il sert la ceinture في لي ميديا انديبوندون. ايوا كان اثنين شكر النهار في الاكسبريسيون. bien sûr, c'est les deux atouts de l'État. Mais il faut pas prendre les gens pour des cons. Nous, mais il y a un média qui est franc, qui est libre, qui respecte l'éthique journalistique. forcément في الاساس رقم في الاساس اكل فان ني بوبليسيتي ني ريان دو تو. ايوا كانوا هضرنا راه في ايني قلان ودوانا دو لور كوتي اكني خدم النهار. انا كيني جو بوز بيان لا كيستيون دي تساوي ذري من لورغانيزم هاكي au-delà d'autres organismes où c'est même pas soit خلصن لي سالاريين وقت يقرا il faut revoir le modèle économique. non désolé ماشي كي يتواجري لا كومونيكاسيون اللي تمر. تنمير حليمه نروح غور مس سعيد مليكيش مس القاسم زهر ما يضنعيت الليض. الو يضنعيت الليض. اسمي يهضر حداد علي حداد اسقموا اسلواياكي يعني لو اف سي او ذينا ديال لاصال ديال القاعلي الا حمدو يحيى كوم يعني البروميير مينيستر حداد يكث نكش بروميير مينيستر يعني نورمالمون ذي العاده بالك هذا تجيني لا غادي فا غادي يروح مش ولا يعني ثاقي وين نديرو ناس صفقان ناض حداد يحكي منه يحيى امش يعني الناس il y a deux manières de réfléchir. Il y a réfléchir dans le cadre, il y a réfléchir en dehors du cadre. الناس اللي كاع حكمنا كان خممين داخل الكادر دو بوفوار سي با دون لو كادر دو ليتا انكو سي با انترفيو مينيستر دا ليتا سي انترفيو مينيستر دا بوفوار في حد ذات سي un membre influent en matière influent mais c'est une figure de ce pouvoir pour l'instant. Alors un membre de pouvoir ne peut jamais contredire un autre membre de pouvoir. ولا ما كيتيليز قداشين زمان كيتيليز يوم الزمان ديال قداش ما قدش زمان كان يدور راه معلم زمان راه القشر الوجهات ما الماتيات ولا دابا القشر اللي لقات تدير بروتوزات سي با زيت مينيستر دو ليتا خاطر هي إذا ما قد نوسيون تموتاكي مازالوا نهار نيفو دو ديسكور بوليتيك كلير ديجا نون بروياج دو ديسكور بوليتيك لا كونسيبسيون دو كونسيبسيون بوليتيك سي لا سبيسيفيتي دو سي بوفوار التربيه مينيستر دا بوفوار سي با التربيه دا ليتا خاطر كون التربيه مينيستر دا ليتا فريمون il aurait défendu le premier ministre عندنا في نيفو اللي هو جديد باسكو هذه مقلل ستاتيس دو بريمير مينيستر مقلل لا بيرسون اللي il peut faire tourner il peut pas institution et ça مقارن pouvoir مس بالقاسم ولاد الديكلاراسيون يخدم مساهل اسمي دي الدار اسمي دي وثا في الماروك ولا ياكل جيراننا تونس ليبيا مصر الطاسك سفقن دي لاصال خاطر كيفيتنا قلنا القانون التقليدي وقت المشكله ما تيسميش ديما حضرنا لنا كيقارن ولا بواجهات اللي كان كدير يا لو دايو اللي قارن ديجا مستاهل حتى ربي ويستينا ندي قلنا يا غير ما نجيش قبل مثلا لاصال اللي زاني صوتو بيت انا نسمي قبل ما ظهر مانيش نشهر يتشوف لنا الميديا لا الفيسبوك يعني كل شيء غالا نعم يعمل السرق بلا يعمل الدولار لوجيك دي بوفوار زاد ماشي البوليتيك سي امبوزي اللي تقارن ان تم دو ديبا دون لو ديبا بيبليك نزل لو ديبا بيبليك فوالا وما اللي عندنا ويحيى لا ديريكسيون المخابرات كتب لي الديسكوري يتسيرتير بها الناس الو باش يكون لي ريزولتا دو ديسكور ويحيى دخل بالله كل خاطر تشوف بلي البوفوار جماعه يتعاود هذا الشيء تخميني اللي تاع سي با ان كون اللي مانا اللي با انتيليجون اللي مانا
الو باش تسمى الديسكور ديالو يحيى باسكو لو ديبا بوبليك كي تنبوت دون لي ريزو سوسيو دون لا سوسيتي سي الديبا يهضر في تاع شي يغني في الشعب الناس il faut la politique de pouvoir alors on dit بلا تجيو لا تجيو الى قد باش فين زعما الشعب زاو البوليتيك قال لك بوليتيسيان الوغ وانا ميكيافيل باغ اكزومبل بالفرنسي توصل الفرنسي شي قرارات ما تعرف المشاكل الداخل خدم داخل المبالغات ولا شي من داخل باش هذه فيها الداخل الزوينه كتستهبل بصح البوليتيك لازم معروف ظهرت باللي غادي رياجيو كوي ديالك في ميتيالمون بروفوكي دخل ديتان بروفوكاتور فان بلا تدخل معروك وقد تدخل كالي فالجيريا كي ما عنيش كي بغيني الحال تموت لا غتنحمل انت كلش. يعطيك الصحة مس في القسم قميدنا كان واحد نولي شيران لي زيماج يوكين يعني نفكا صواضي وكاذي لان جزائريين وزميرا ذي داكورنا هذه البلاطو مي لان سور لي ريزو سوسيو اما دي فيسبوك اما سبارطاجين يوث لا فيديو سبارطاجين يوث لا فيديو الحراقه ساعه واحد ومين قنا ثلاث ايام تعوض طاس تيوالان بغانا سدينين مسهل اما كن اثن الجواب لنا لو كانت لهذا مورثنا اكن دقار خشيني تدار شاقي وتروحونا على البحر وليت لا فوالا يعني انتوالي ذاكي اماكن لي جاناكي يعدد الباطو دي عدان يولاثن مثلا هاني دن تصوفين وكي سيتي جون سي دي الجيريان اطاس يدسن فوالا اني اماكن يدني اراش تمورثن الجزائر ذي لي ريزو سوسيو دي فيسبوك اطاس يفرقن لا فيديو هاكي اماكن قرناسي يمسهل موقل راون تمورثن الجزائر امشي تمساثن ونولا راه ما راش تمورثن ليبيا كلان ديال الكيرا وثنولا راه حنا كي طفن البحر ونولا راشن المروك حليم سمو قرضه لي زيماج مرضى ديت صورودوك سي لي زيماج هاكي اي غار باسكو هكذاك السوسيتي داين يتما لي جون يسون ديزيسبيري هذا نسكن يوث لي ماج نظن كاين سي اون فوتو صغيره ما توجدنا على يعني تولي لي جون مش هاد لي جون يسون ديزيسبيري ولاش ان افنير سومبر يثني تراجون من بعد ذاش يخدمن اي با وفان كوم سوليسيون هاد نفاسي مورثاكي ابري ساعه مام وغن ساعه مام ديسكور هناك ياكلنا البحر ولا ياكلنا الشر بصح اتين ترى نسكن لا فوتوني نورمالمون هاتين اتركوا لنا البحر وسوف نترك لكم هذا الوطن يعني صار يجيمتو مقلن دا يبوظ يعني صار يجيمتو النيفو عندها يتما والام باللي اوكان افنير وثني تراجعوا يثمر فيه هنا بصح مضبرين تمور في الجزائر ما والين دي زيماجاكي يعني مش تخمم الناس كتخمم من تلفون جامي كنت تخمم يعني ديكلاراسيون بارابور سا مي نو وي كذا قرا ils sont là pour dérober ils sont là pour faire de la corruption تولينا في لي شيفر تولينا في اللعيبه هذا السمحتي كان يمكن 32% دابري اون ايتود خدمتي وث اون ايتوديونت دكتورانت الجيريان ا مارسي 32% الحراقه الجزائر سي دي ديبلومي اي وي مالوريزمون اي لو كان نخدم دي ستاتيستيك كان نخدم اون ايتود تزاد بلي وي كافيك تفون دي بوستور سون با ديبلومي إذا أخرين سنة تصدي قرن نغلف أكيد ضام في تقرر مشي السوالن ماشي الوزير السوالن بس في القسم يظن عيط اللي أولا قالوا هذا ما تورط دريزي ما جاكين الحراقة يعني أولا قالوا لك دنيا على زي ما جينا حراقة المهم التيروريزم والولاية الغاش يعطيك الصحة باسكو سي تاع ديسبوار البوفوار بالميديو اي دي غوفر سورتو إلا ربي كي القاعة خلق لك تلعب تستغفر الله يعني اسمي يقول تروح لي سبوار جيش لا تروح لا اسمي تروح لا سيكيوريتي لا لي سبوار وروح لنا الغاش إذا جيت تروح لنا في لي سبوار تولي غادي لا هذا يعطيك الصحة مس الخاصة يروح كلش ايه بصح ايوا شو يعني وخدمنا ولا شو درنا يعني بارابور سا سوجي امشي يعني صوره نورمال يعني باسكو ولا اللي صغار باسكو اللي تنيغوسيين لوروب ديال قالت كلوا ودي تقالوا لا سيكوريتي ماشي اللي كل يوم قال كان شحال نديروا حنا هذا الشيء طاح انا كان ماشي اللي كل نروح اللي كل غادي ادي كلش ديال التيروريزم ديالي فهمت اللي كل يولي حد ملي تجي تنيغوسيين
C'est un atout. Alors, on peut dire مس بالقسم لو كان ادنو غال شطوح عن الديكلاراسيون كيا كان رابيدمون كان ساعه تصل الوقت يعني ليلي تنتمورثن الجزائر النخبه السياسيه يعني اندات ونولا راه ويدي كتفان ونولا راه ويدي هضران ونولا راه مش يعني وتنتغاضى ثمورثن غامش نخبه سياسيه يا جاني ذات النخبه السياسيه ديال التربيه المتصل تاع النخبه السياسيه نتاع قيادات سياسيه لمجموعات تنشط في السياسه تقاوم السياسيين خاطر النخبه الحاجه اللي نقولوا يعني مثلا الشمال داخل لا لوجيك دو بوفوار انتر لي زورغانيزاسيون تمام الشمال ولا فلوس ليه سي ان ايتا de conscience d'inconscience générale propagée sur la scène politique في الماكينه. Et des gens qui calculent premièrement et l'organe, l'organe. Ils ont des organisations politiques qui ont l'intérêt de l'organisation et prépondérant sur l'intérêt de la nation. On a dit de la logique de qui pouvoir l'organisation. يعني عاشقتي ده يعطيك الصحة مس بالقاسم ثاني مرثمي ذي ضيضنا ارتكل تنظن ان شاء الله قيم ذي لهنا يعطيك الصحة. يعطيك الصحة يعطيك الصحة ولادكم. صحيح حليم انكفوا هذا جوستومون ليليت بوليتيك انت مورثن الجزائر نا وذي غراندي مورثن الجزائر نا النخبة السياسية اندات ذاك ذي ثلوفا ياكي. النخبة السياسية ثورة غاتميليتي في ريزو سوسيو. غاتميليتي سور لو تيران اكوين على الحبس. سا سي اون ايفيدونس. دونك باش تخمض une petite réunion pour avoir une petite action, il a l'autorisation. Donc, les gens ils se désintéressent de plus en plus. Mais il a dit les partis politiques, ils ont le pouvoir. Donc, c'est des alliés qui ne mêlent l'opposition. C'est malheureux. بصح اي غار يعني اي غار سوسمن لان ويقاذي لندقي وقذنا راه لان ويقاذي عايش عند كندا لان ويقاذي يعني وتسارونا راه وتكتفنا راه ايوا شويه يعني رشاد غنين ولا تغني نورمال ماضي غني دي سوفوار باسكو الحقاريون الدوغري ثورة ميم لو برودوي دو ليليت بوليتيك اي ميديوكر باسكو باش تهضر في لا ميديوكريتي زيك هضرهم في لي زيدي ثورة هضرهم في لي زيفينمون بان سا ريزوم تو زيك هضرن ايديولوجيكمون ذا خمن ذا شو لي زيتاب سويفر بور كونستروير سو بيي يبان لك هاد غنهضر في لي زيفينمون يبان لك اذا تلاقي اون بوسيبيليتي نظن هذا وسنف كان صواد ولا نهضر ولا ندنان نو سي ثورة لي ريزو سوسيو زعما هذيك تفضلكس بوركوا با اسكو اكو مذان 40 مليون تمورث الجزائر اسمه في فيسبوك وي سي ان ايفيدونس وي Mais je ne parle pas seulement de militer sur Facebook, mais aussi les éditions. Oui, les éditions. De chèvre, par exemple. Le FFS, le RCD, le MSP, je ne sais pas qui. Après, le lendemain, normalement, les déclarations amthigées. زعما دي فغان بتي كومونيكي سا دوموند دي كومونيكي دو بريس خدم دي دينونسياسيون مي ثورا نو قرايت سي دي زاليي يرنا ثورا ils sont sur les portes des élections locales donc تخممنا روين نظن رغورسن دا كتولي بلي ثامورث سي دي زيفينمون رغورسن يتمستان بلانينغ يضرا داينيك ضرا نستوقع المعنى بان سي دوماج خاطر ما ثمو قلض وقاعد يصفقن يحداد نا وقاعد يصفقن يمسهل كما مغران وقاعد ينستا حداد ناعد تسقلينا سي لو بوفوار اون بلاس كي اورغانيزي سا سي با لو اف سي او باسكو سما يضمر لو اف سي او افيك 200 ريسبونسابل دادمينستراسيون بلوس دو 50 بارلمونتير هذا البارلمون لا بياني قلندينا اي بلوس دو 8 مينيستر دون لو بريمي مينيستر الا في لا سال دونك سا سي غراف سما زرد حمد ويحيى دونك هذاكي ما خمض une petite analyse c'est que c'est le gouvernement qui a organisé l'université d'été de l'UFCE. بعد l'UFCE il n'est que un petit cadre du gouvernement. يمكن سؤال شي جوستومون وقيلا سقسي واش تفكر شي ويحيى قصفقن جوستومون يلحظوا اميكي يلحظوا بلا لساس اميكي بلا الميزان. باسكو غار ويحيى يسد لافنيو دو ويحيى الونف. Comme Premier ministre, non, comme Premier ministre, c'était le sauveur, Diaz, déjà, il a eu un discours pessimiste,
كيقار الجزائر ليون كريزا ليون كريزا لياكا لياكا اي بي دو جور او لوندومان تفقد بلي با دو كريزا كاين سي موا كي ريغلي تو سا سي غراس فخامته عبد العزيز بوتفليقه il achète la paix sociale et le pétrole il est en hausse parce que le pétrole il reprend la hausse donc là نشتاقي mais on arrive à هذه الحق باريتيك donc premier ministre باريتيك اسمها دوث دون un ex ministre وزمر دارا اتساكسبتي سا سي انادميسيبل تصفاو هاكي تما مايله الى سويليتيكنا لو بروتوكول كي نسقارن انت يوث ذي البريمي مينيستر لاكس بريمي مينيستر سا لو في نيشوني فروا سا ريزوم بلي il cautionne une دي قرا حداد دونك سي دونك وي دي قارنا ما كاين تمورت الجزائر نغادا فول الجزائر لي زوليغارك نعاود ساعه قدري مني تتصن بالك هاتي ساعه مذاقيس ذاكي سي بارتو دون الموند مي ذا شو لي زوليغاركين ساعه نكوني سي دي نوفو بورجوا سي دي بتي بورجوا ساعه الا قاسنا ان انكادرمون مي سي بارتو دون الموند كو سا سباس كوم سا مي ذا شي كلام بلو غراف سي كو لي زوليغارك دون لي زوتر بيي سي كو خمن دي غران انفستيسمون دي ميغا بروجي كلش مي نكوني لي زوليغاركنا كوين قدري من الشعب سي لا سول ديفيرونس كي نكني ذويه ثاني مرثا حليم يعطيك الصحه احسن موسي واقيلا يروح ويجزم وصواض ثاني مرثا احسن الى اذنا احسن يروح ان شاء الله تيكلت النظام كون مثي كون ادنا ثاني مرثي سعيد مريكش ادنا ثاني مرثي كشتي دانا حليم ثاني مرثا كون مثي كونوي وقد قيمه يذنا غاسقي ادمي تورا ثاني مرث لا بروشين فوا ان شاء الله قيمه دينا هنا والسلام عليكم.